مولا اس نے بچے نے زندگی دراز فرماوے ایک ایک مسئلہ حل ہویا مولا پنجتن پاک سلامت رکھے صدا باد و شاد رہے درود شریف آواز بلند پندرہ رجب اسی ماں بارگاہ نے اندر رات مغرب عین تو بعد سید مرتضیٰ عاشق لوٹے والے او انشاءاللہ پٹسن اس تو بعد ماتمداری اسی شامل آزاداری اسو اور پندرہ رجب مستورات نے مجلس حسین محل مورت جملہ مستورات کی شرکت نے اپیل ہے شامل مجلس ہو سو گڈی انشاءاللہ شاہ نجف چوک تو چاہ کے تھوڑا گنوے سی شامل آزاداری ہو سو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری 16 رجب حسینیت وزاران اندر پروفیسر شجاع حیدر انہوں نے زیر تمام سالانہ پروگرام جس کے اندر جناب سید غلام آباد شاہ صاحب شادی وال او پٹسن مصطفیٰ علیانی انشاءاللہ او پٹسن اور اس تو علاوہ اظہر خان بلوچ انشاءاللہ ترائے صاحبان پٹسن شامل مجلس ہو سو درود شریف آواز بلند سب مومنین تحفہ یا اہلی مدد اس پاک جشن دی ڈیٹ ساری مبارک بات پیش کرنا جی خیر مل جی بسم اللہ خیر مل اور دعا ہے کریم اللہ اے ٹھیک جی ٹھیک دعا ہے کریم اللہ تھوڑا اس جگہ ٹرایا نہایت واجب الاحترام عزت باپ میرے بھائیوں کا پرخلوص ہے تمام لنگر نیاز خرچ خرجات مالک اللہ اپنی بارگاہ دے وچ قبول تے منظور فرما اس پاک جشن دے صدقہ مالک جڑے بیمار نے انہاں نوں صحت کلی عطا فرما جڑیاں جھولیاں بے اولاد نے اس پاک جشن دے صدقہ مالک حیاتیاں والے ماتمی عطا فرما انہاں مومنہ مومنین میں حقیقت ذمہ دعائیں لائیاں نے اس پاک جشن دے صدقہ مالک اللہ ساریاں مستجاب فرما جس کا بدن بنا تھا الہی صفات سے ایک لمحہ ضائع نہیں کیتا چونکہ میں پہلے بھائی عمران نو قبلہ آخر ایسا مرشد کہ پچھلے سال میں کہ ایک گھنٹہ 20 منٹ جشن پڑھی ایس واری 15-20 منٹ تے راضی رہنا پھر انشاءاللہ زندگی رہی تے ملاقات باقی جس کا بدن بنا تھا الہی صفات سے وحدت قدا اسی کے ہی اثر میں آ گیا جس کا بدن بنا تھا الہی صفات سے تلا گنگ ہے اس دے معیار دبی من پتہ تے چوس مصرے تے نگار ہے جس کا بدن بنا تھا الہی صفات سے وحدت قدا اسی کے ہی اثر میں آ گیا تو نے جسے نماز میں آنے نہیں دیا وہ تو نماز والے کے گھر میں ہی آ گیا ہاتھ اٹھے کسی کا محتاج نہ ہوئے ہاتھ اٹھے مل کے حیدری مہربانی امام زمانہ تم سلامت رکھن اے ہاتھ کسی کمی نے دے محتاج امام جی نوکری ہے لکھ بار پڑھا جتنی بار آنکھوں میں پڑھا وحدت قدا اسی کے ہی اثر میں آ گیا تو نے جسے نماز میں آنے نہیں دیا وہ تو نماز والے کے گھر میں ہی آ گیا نہ میرے مرشد علی دے سنت لگنگا لے جس ویلے بھی چاہو خدا دی قسم ویکھو بچیاں دے چہرے تے بھی خوشی دے آثار نہ مدار ہو گئے نے اے ماں باپ دی مرشد تربیت اثر ہے ماں باپ دی گود اثر ہے پھر تیرا رجب دا جشن ہے بادشاہ دی آمد ہے چار مصر پڑھن دا تواڈا نوکر حق رکھدا ہے تلا گنگ دے وچ کہ علی کے منکروں پہ کر کے لعنت اس زمانے میں بتاتے ہیں کہ ہم راز جلی سے پیار کرتے ہیں کبھی تو بزم حسینی میں آ کے دیکھ لے ملا میرے مذہب کے بچے بھی علی سے پیار کرتے ہیں سبحان اللہ کیا کہنے نہ حسن بھائی ہاتھ اٹھا حیدری یا علی یا علی علیہ السلام کبھی تو بزم حسینی میں آ کے دیکھ لے ملا میرے مذہب کے بچے بھی علی سے پیار کرتے ہیں باؤ جی چار میں سر میں ہور پڑھ لگا تو پھر قصیدہ سنا لگا ان کی پیشانی کو بوسے دو گلے لگ جاؤ کنہ نو ان کی پیشانی کو بوسے دو گلے لگ جاؤ سن کے جو نام علی شاد ہوا کرتے ہیں ان کی پیشانی کو بوسے دو گلے لگ جاؤ سن کے جو نام علی شاد ہوا کرتے ہیں اور حیدر کرار کے دشمن سے کرو پرہیز جیسے بھیگے ہوئے کتے سے بچا کرتے ہیں
نوکر بولے علی دا دوجے نے چھٹی ہے کیا کہنے ہیں کیا کہنے ہیں ہاتھ اٹھا کے ہر ماں پی بولے پوری طاقت نال حاضری سلام ہے انہاں ہتھاں نوں لکھاں سلام ہے بہت بڑی دعا پہ منگنا مولا دا مدا خانہ تہاڈا مہمان جھولی چاہ کے فقط تہاڈے حق وچ دعائی کر سکدا کوئی بھی علی ولی اللہ پڑھن والا کسے کمینے دا محتاج نہ سلوات اگلے پچھلے مل کے باواز بلند تلاوت فرمو جی 29 شوال انشاءاللہ جس نے سرکار ابو طالب بادشاہ رات ہی انشاءاللہ اس مقام تے اور بھی مولد مدا خانے انشاءاللہ میں حکیر بھی بان دی حیثیت نوکری کروں گا تین شبان دورابی ٹھیک 9 to 10 انشاءاللہ تھوڑا نوکری واسطے حاضر ہو سی اور 14 شبان راتی 10 بجے پیر شاہ بخاری انشاءاللہ ضرور نوکری ہو سی سلوات اگلے پچھلے مل کے باواز بلند تلاوت بھجن مرشد راجہ صاحب بالکل نویں جی زمین ہے تے اس تے بادشاہاں تو لفظ پننے نے تے نوجوان جتنے بھی بیٹھے نے تسی تے دعا فرماؤ گے بالکل نویں جی بہر دے وچ ایک قصیدہ میں جناب دی نفیس سماعتوں دے حوالے کرنا چاہ رہا ہوں بادشاہ علی دی عزت دا تو لفظاں دے قدردان تشریف فرما ہو ادب دے موتیاں دے خریدار تشریف فرما ہو جی اچھا جی چلو جی میں کوشش کردا کہ ایک ادھا شعر میرے بڑے پیارے محسن نے مولا انہاں دی زندگیاں دے راز فرماوے پتراں بھراواں نال مالک انہاں نوں تا قیامت آباد شاد رکھے حکم کیتا نے تے چل میں کوشش کردا کوئی تقریباً راج صاحب 8-10 ہزار دا مجمع ایک مولوی صاحب سٹیج تے سپیکر دے سامنے کھلو کے چنگی مایا شایا والے کپڑے پا کے کلا شلا سجا کے سردار صاحب تبلیغ پہ کر دیا علی سے مدد مانگنا بدت حبیب شاہ جی تبلیغ پہ کریں علی سے مدد نہیں مانگنی چاہیے اس سے مجمع دے وچ ایک علی دا ملنگ بھی ہے وہ اپنے اصل سمیت ملنگ دا اصلہ جان دے ہو نا جڑی ملنگ دی کلیشن ہوں دی وہ کلیشن سمیت وہ سٹیج تے آ گیا جا کے مولوی صاحب تسی بتیری تبلیغ کر لی ذرا ہن سائڈ تے ہو جاؤ مولوی سائڈ تے ہو گیا علی دا نوکر علی دا ملنگ سپیکر دے سامنے آ گیا اس مجمع دے پاسے ویکھیا تے مولوی دے پاسے اشارہ کر کے جڑی گل کیتی نا علی دے نوکر نے تو میں حکم دی تعمیل وچ کلیاں کوشش کردا علی دا نوکر مخاطب ہو کے آکھ رہے ہیں بغض علی دا رکھیں تیری نہیں خیر بغض علی دا میں تے تہاڈے حکم شروع کر دیتا ہے بسم اللہ کر لکھا سلام نے اگلا مصرے تے میں ویکھنا ہے کہ میں پورا پڑھاں یہ تھی چھڑ دیاں اگلا مصرا پڑھ کے راجہ صاحب ساؤنڈ والے تسی بھی جیو پہلا آواز والا ذرا تھوڑی جی ہور آواز کھولے جا زندگی اندر آ جاویں بغض علی دا رکھیں تیری نہیں خیر بغض علی دا رکھیں تیری نہیں خیر بغض علی دا رکھیں تیری نہیں خیر نبی دی نماز بھی نہیں علی دے بغیر کیا کہنے بھائی کیا کہنے نہ ہاتھ دے بھائی لکھا سلام نے ہن ہچا علی لال کلندر اللہ اکبر زندگی اندر آ جاویں امام زمانہ تم سلامت رکھن بغض علی دا رکھے تیری نہیں ہو خیر نبی دی نماز بھی نہیں رے دا کافی استعمال ہوئے تے توجہ کرنی ہے لطف لینا کافی دا پہلا کافی پڑھیا خیر نبی دی نماز بھی نہیں علی دے بغیر علی دا ملنگ مخاطبو کیا کرے خم دی نماز نال تیری کوئی وفا نہیں
ਬੁੱਤਾਂ ਦਾ ਪੁਜਾਰੀ ਤੂੰ, ਤੇਰਾ ਕੋਈ ਖੁਦਾ ਨਹੀਂ। ਬੁੱਤਾਂ ਦਾ ਪੁਜਾਰੀ ਤੂੰ, ਤੇਰਾ ਕੋਈ ਖੁਦਾ ਨਹੀਂ। ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਤੈਨੂੰ ਮਾਰਾ ਮੈਂ ਮੁਤੇਰੇ, ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਤੈਨੂੰ ਮਾਰਾ ਮੈਂ ਮੁਤੇਰੇ। ਜਿੱਥੇ ਤੇਰਾ ਸਜਦਾ ਏ ਉੱਥੇ ਤੇਰਾ ਵੈਰੇ। ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼ ਜੀਓ ਆਜਾ ਹੈਦਰ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਬਈ ਕਿਆ ਕਹਿਣੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ। ਮਿਹਰਬਾਨੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਮਿਹਰਬਾਨੀ ਸਾਈਂ। ਤੁਸੀਂ ਖੁਦ ਕਮਾ ਲਓ ਇਹ ਮਜਮਾ ਕਮਾਲ ਹੈ। ਅਲੀ ਦਾ ਨੌਕਰ ਆ ਗਿਆ ਤੇ ਅਲੀ ਦਾ ਮਲੰਗ ਆ ਗਿਆ। ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਤੈਨੂੰ ਮਾਰਾ ਮੈਂ ਮੁਤੈਰੇ, ਜਿੱਥੇ ਤੇਰਾ ਸਜਦਾ ਏ ਉੱਥੇ ਤੇਰਾ ਵੈਰੇ। ਕਾਫੀ ਅਜੇ ਨੇ ਚਾਹਨਾ ਆਖਰੀ ਭਾਈ ਤੇ ਸਰ ਚੁਣ ਲਓ ਹੁਸੈਨ। ਅਲੀ ਦਾ ਮਲੰਗ ਮੁਲਵਾਣ ਦੇ ਪਾਸ ਮੁਖਾਤਬ ਹੋ ਕੇ ਆਖਰੇ ਰੱਬ ਕਦੀ ਦਿਸਦਾ ਏ ਨਬੀ ਦਾ ਉਹ ਵੀਰੇ, ਸ਼ੀਆਂ ਦਾ ਹੀ ਪੀਰ ਨਹੀਂ ਓ ਮੂਸਾ ਦਾ ਵੀ ਪੀਰੇ, ਓ ਸ਼ੀਆਂ ਦਾ ਹੀ ਪੀਰ ਨਹੀਂ ਓ ਮੂਸਾ ਦਾ ਵੀ ਪੀਰੇ। ਰਿਜ਼ਕੇ ਅਲੀ ਦੇ ਬਿਨਾ ਬਣ ਜਾਂਦਾ ਜ਼ਹਿਰ, ਅਲੀ ਦੇ ਬਿਨਾ ਬਣ ਜਾਂਦਾ ਜ਼ਹਿਰ, ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਮੰਗ ਜਾਂਦਾ ਕਾਬੇ ਵਿੱਚ ਪੈਰ। ਸਦਕੇ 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 ਮੈਂ ਵੀ ਸਮੇਲਾ ਕਰਾਂ ਅੱਜ ਆ ਕੇ ਮਿਲ ਕੇ ਯਾ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਜ਼ਿੰਦਗੀ ਆਉਣ ਬਈ ਪਾਕ ਸਈਦਾ ਤੁਹਾਡੀ ਨਸਲਾਂ ਤੇ ਰਾਮ ਫਰਮਾਵੇ। ਰਿਜ਼ਕ ਅਲੀ ਦੇ ਬਿਨਾ ਬਣ ਜਾਂਦਾ ਜ਼ਹਿਰ, ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਮੰਗ ਜਾਂਦਾ ਕਾਬੇ ਵਿੱਚ ਪੈਰ। ਇਦਲਾ ਗੰਗ ਹੈ ਕੋ ਮੈਂ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਇੱਥੇ ਨਹੀਂ ਪਿਆ ਪੜਦਾ, ਮਗਰ ਮੈਂ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਤੇ ਖਲੋਤਾ ਗੱਲ ਬਾ ਹਬੀਬ ਸ਼ਾਹ ਜੀ ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ ਬਾਹਰ ਵਾਲੇ ਨਾਲ ਨਹੀਂ, ਮੈਂ ਆਪਣੇ ਨਾਲ ਹੀ ਕਰਨ ਲੱਗਾ। ਆਖਰੀ ਹਲਾਲ ਤੀ ਸਰ ਚ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਤਲਾ ਗੰਗ ਵਾਲੇ ਕਿਤਨੀ ਖੈਰਾਤ ਦਿੰਦੇ ਨੇ ਆਪਣੇ ਸਨੌਕਰ ਨੂੰ। ਔਰ ਇੱਕ ਬਾਤ ਜ਼ਿਹਨੇ ਚ ਰੱਖਣਾ, ਨਾ ਹਰ ਬੰਦੇ ਦੀ ਦਾਤ ਦੀ ਲੋੜ ਹੈ ਸ਼ਬਕਤ ਅਦਾ ਨੂੰ, ਨਾ ਹਰ ਬੰਦੇ ਦੀ ਦੁਆ ਦੀ ਲੋੜ ਹੈ ਸ਼ਬਕਤ ਅਦਾ ਨੂੰ। ਗੱਲ ਮੇਰੀ ਉਹਨਾਂ ਬੰਦੇ ਨਾਲ ਤਲਾ ਗੰਗ ਵਾਲੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਰਿਸ ਮਰਨ ਸਿੰਘ, ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਲੰਗਰ ਨਜ਼ਫ ਚੋਂ ਆਉਂਦੇ ਉਹ ਮਾਤਮੀ ਚੁੱਪ ਰਹਿ ਨਹੀਂ ਸਕਦੇ। ਆਖਰੀ ਹਲਾਲੀ ਦੀ ਸਰਚ ਔਰ ਲਾਈਵ ਜਸ਼ਨ ਪਿਆ ਚੱਲਦਾ, ਕਈ ਮਮਾਲਿਕ ਦੇ ਵਿੱਚ ਜਸ਼ਨ ਵੇਖਿਆ ਜਾ ਰਿਹਾ। ਸਪੀਕਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਖਲੋ ਕੇ ਬਾਬਾਂਗੇ ਦੋਹਰੇ ਐਲਾਨ ਕਰਕੇ ਤੋੜ ਨੌਕਰ ਗੱਲ ਕਰੀ ਆਖਰੇ ਆਪਣੇ ਇਲਮ ਨਾਲ ਅਲੀ ਨੂੰ ਘਟਾਨਾ ਏ, ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਸਿਰੇ ਸ਼ੀਆ ਸਦਵਾਨਾ। ਕਿਆ ਕਹਿਣੇ ਕਿਆ ਕਹਿਣੇ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਕਿਆ ਕਹਿਣੇ ਨਾ ਹੱਥਾਂ ਦੇ ਬਈ ਇਹ ਹਰ ਕਿਸੇ ਦੇ ਮਹਤਾਜ ਨਾ। ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਮਿਲ ਕੇ ਯਾ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ। ਇਹ ਜਿਹੜੀ ਤੀਸਰੀ ਲਾਈਨ ਮੈਂ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਨਾ ਇਸ ਦੀ ਮੈਂ ਖੈਰਾਤ ਮੰਗਣੀ ਅਤੇ ਕੀਮਤ ਮੰਗਣਾ ਚਾਹ ਰਿਹਾ। ਕਾਫੀਆ ਬੜਾ ਸਵਾਦੀ ਅਤੇ ਮਜ਼ੇਦਾਰ ਜਿਹਾ ਕਰਕੇ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ। ਤੇਰੀ ਨਹੀਂ ਉਹ ਖੈਰ ਨਬੀ ਦੀ ਨਮਾਜ਼ ਵੀ ਨਹੀਂ ਅਲੀ ਦੇ, ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਤੈਨੂੰ ਮਾਰਾ ਮੈਂ, ਜਿੱਥੇ ਤੇਰਾ ਸਜਦਾ ਏ ਉੱਥੇ ਤੇਰਾ, ਰਿਜ਼ਕ ਅਲੀ ਦੇ ਬਿਨਾ ਬਣ ਜਾਂਦਾ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਮੰਗ ਜਾਂਦਾ ਕਾਬੇ ਵਿੱਚ। ਅਗਲੇ ਕਾਫੀਅਤ ਨਿਗਾਹ ਰਹੇ ਜਲਾਲ ਅਲੀ ਦੇ ਨੌਕਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਮੌਲਵੀ ਦੇ ਪਾਸ ਮੁਖਾਤਬ ਹੋ ਕੇ ਆਖਰੇ ਆਪਣੇ ਇਲਮ ਨਾਲ ਅਲੀ ਨੂੰ ਖਟਾਨਾ ਏ,
شرم نہیں آندی پھرے شیعہ سدوانا اے مولوی تو ڈوبے مارے جتھے ملی نیرے مولوی تو ڈوبے مارے جتھے ملی نیرے ساڈے لئی تے من کر پیو وی خیرے کیا کہنے کیا کہنے کیا کہنے کیا بات ہے کیا بات ہے نا ہتھ دل لکھا سلام نے یار امام حسین بادشاہ تڑی نسلان تیرام فرمامن بہت بڑی دعا مگنا ذکر دے صدقہ اس نگری نو اس جگہ نو امام حسین بادشاہ شیعہ سنی سمیت سارے نو تا قیامت آباد شاہ دو جی ایک قصیدہ میں بزرگاں بھائیں دی جھولی تک پہنچا ہوا پھر اس تو بعد طبیعت ہوئی تے قدر شیر جانے یا پھر انشاءاللہ زندگی رہی تے ملاقات باقی معاشر دا میدان نفس و نفسی دا عالم ٹولیاں دے ٹولے پیاسے اتنا بڑا دن ہے اللہ درجات بلند کرے ملک مختار کھوکر صاحب دے ہاں کیا عظیم ذاکرن میرے مولا دے انہوں نے جملہ کہ میرے ذہن چاہ گیا وہ پڑھ دے ہوندیاں ایک ٹول ہے جڑا بڑا بھولا ہے جنہاں دے ہتھاں چھوٹیاں کچھاں چھوٹیاں گردنا موٹیاں نیتاں کھوٹیاں تے سٹھنا چھوٹیاں پولیس رات دے آنگے نا امالنا میں چیک کراؤ امالہ میں چیک کیتے جان گے ہر شے پوری تلا گانگا لے ٹھکانے تسی جان دو پھر ایک ٹولا سی جند ایک ہاتھ سینے تے ایک ہاتھ وچ شاہ رنگ دا علم ہو سی اے ماتمی ٹولا حسینیاں دا ٹولا جڑے جنت والے پاسے جائے گا نا پہلے والے بیلی ویکھ کے آکھن گے سارا کریم اللہ جڑے بعد چائے نے او جنت والے پاسے جا رہے نے اسی حال ایتھے کھلوتے ہیں جبکہ ویکھو ہر شے پوری نمازاں پڑھیاں بلکہ نمازاں وچ اوور ٹائم بھی لائے نے بھائی جڑے جشن منان دے موڈ وچ بیٹھے انہاں نال گل دے حج کیتے زکاتاں دتیاں روزے رکھے تیرے میٹھے مدنی دیاں نعتاں پڑھ دے رہے ہاں بلکہ ساڈا اللہ ساڈی محنت ویکھو ادھی ادھی راتی لوکاں دے کنڈے کھڑکا کے آکھے باہر آو دین کی باتیں کرے ادھی ادھی راتی لوکاں نوں چوک وچ اکٹھے کر کے آکھیا باہر آو آپ کا کلمہ سیدھا کروائیں توجہ ہے کہ میرے گزارش دے اس دے باوجود بھی اتنی محنت اور مشقت دے باوجود بھی اسی تے کھلوتے ہیں جڑے بعد وچ جنت والے پاسے جا رہے ہیں وجہ کیڑی ہے وجہ پوچھن گے نا اس ویلے مالک حقیقت دی آواز پیاں دی ہے تیری عبادت کی جیب وچ ویلا کوئی نہیں کیا کہنے ہیں کیا کہنے ہیں ولایت والا بندہ بولے دوجے دن داد چاہیے نہ دعا چاہیے مالک حقیق دی آواز پیاں دیئے تیری عبادت کی جیب وچ ویلا کوئی نہیں تیری عبادت کی جیب وچ ویلا کوئی نہیں تیری عبادت کی مشرا میں سردار صاحب پڑھنا ہے ذرا ماتمیاں دا چہرہ دیکھنا ہے تیری عبادت کی جیب وچ ویلا کوئی نہیں تیری عبادت کی جیب وچ ویلا کوئی نہیں جیب وچ ویلا کوئی نہیں سجدے نے تیرے بڑے پر وچ خدا کوئی نہیں سجدے نے تیرے بڑے مشرا سن خدا کوئی نہیں اے بغض دا دھپا اے محراب ویکھا میں کی متھے تے لگی تیرے خاکے شفا کو کیا کہنے کیا کہنے صدقے ہاتھ اٹھا حیدری متھے تے لگی تیرے خاکے شفا کوئی نہیں متھے تے لگی تیرے چاچو یاد روپے پڑھ دیں علی والے نماز ضرور پڑھنی چاہیے نماز بنی ہی علی والے اندر واسطے
مگر ایک بات ذہن وچ رکھنا، نماز بھی وہ قبول ہے جن دے وچ محمد و آل محمد دی محبت ہے، مگر نہ اللہ قرآن وچ فرما رہے برو دے ماسٹر چند نماز ہی ایسے نماز جنہ دے چہرے تے ماری جائے گی، آخری حلال تھی سر چوک میں سارا کریم اللہ نماز پڑھیاں روزے رکھے جنت واسطے اس دے باوجود ایتھے کھلوتے ہیں، وجہ کیڑی ہے؟ اس ویلے مالک حقیقت دی آواز پیاں دیئے، گل کھول دیتے تیرے اندر دے رازا بس لالچ دکھاتے او تم پڑھیاں نماز، جڑے جشن منانا ہے سر چاونا بھائی، جڑے جشن سنن نہیں جڑے جشن منان آئے ہو، آخری حلالی تے سر چاو متھے تے لگی تیرے خاک شفا کوئی نہیں، مالک حقیق دی آواز پیاں دیئے، کل کھول دیتے تیرے اندر دے رازا برف لالچ دکھاتے تو پڑیاں نمازا، مجبور بھی مغرور بھی مجبور بھی مغرور بھی حسرت میں تیری کیویں محشر چ پوری کرا، دل وچ ہے جنت تیرے پر کربلا کوئی دل وچ ہے جنت تیرے، شاباش شاباش، ہاتھ اٹھا حیدری، بسم اللہ کرا دل وچ ہے جنت، میں بسم اللہ کرا پر کربلا کوئی، دل وچ ہے جنت تیرے پر کربلا کوئی نہیں، آکھن گے ساڈا کریم اللہ کیڑا اسی اتنا بڑا گناہ کیتا ہے جن دی اتنی بڑی سزا پہ مل دی ہے کہ اسی جنت دی خوشبو ہی نہیں سونگ سکدے، وجہ کیڑی ہے؟ کیڑی غلطی سرزاد ہو گئی ہے؟ اپنی غلطی پوچھیں گے سر چاونا تے لگاں گا لو، اپنی غلطی پوچھیں، اس ویلے مالک حقیق دی آواز پیاں دیئے، بغض علی دی انج زہر تو پیتی کر کے وضو تو کندھ کعبے نو کی، شاباش شاباش شاباش، کیا کہنے بھائی کیا کہنے بھائی کیا کہنے، لکھا سلام نے زندگی ہوئے نوکری ہے متھے تے لگی تیرے خاک شفا کوئی نہیں، دل وچ ہے جنت تیرے پر کربلا کوئی نہیں، مالک حقیق دی آواز پیاں دیئے، بولے علی دے جزر تو پیتے کر کے وضو تا کند کعبے نو کیتے، مکار بھی غدار بھی مکار بھی سنا غدار بھی رحمان بے شک ہمیں پر کی میں معاف کرا، پیرے نے تیرے بڑے پر مرتضی کو، شاباش شاباش، اچالی لالی کلندر، پیر نے تیرے بڑے پر مرتضی کوئی نہیں، دل چاہ رہے تہاڈی محبت ویکھ کے کنجوسی نہ کراں، جو اگے کوئی سفر ہے کوئی 6-7 ڈیوٹیاں نے ہور بھی نوکریاں نے، تہاڈی محبت وچ اگے بھی سفر کرنا ہے، میرا دل چاہ رہے ایک شعر انہاں نوں ہور سناواں، مرشد بھائی صاحب بابا جی بھائی جان ایک شعر انہاں نوں ہور سناواں، اور پہلی مصرع پڑھ کے پہلی سطر پڑھ کے میں ویکھنا ہے کہ انہاں ایک قصیدہ پورا سننا ہے یا انہاں ایک لائن سننی ہے، توجہ کرنی، پہلا مصرع پڑھ کے چیک کراں گا، ویر پا کے ویر پا کے ویر پا کے علی دے نال جگتے توں ایویں بے موت نہ مری، اے ہے تیرا گنگ، اے ہے تیرا گنگ دا معیار، لکھاں سلام نے بھائی، ہاتھ اٹھا حیدری، میں بسم اللہ کراں
ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਏ ਵੈਰ ਪਾ ਕੇ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਜੱਗ ਤੇ ਤੂੰ ਐਵੇਂ ਬੇਮੌਤ ਨਾ ਮਰੇ ਵੈਰ ਪਾ ਕੇ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਜੱਗ ਤੇ ਤੂੰ ਐਵੇਂ ਬੇਮੌਤ ਨਾ ਮਰੇ ਵੈਰ ਪਾ ਕੇ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਜੱਗ ਤੇ ਤੂੰ ਐਵੇਂ ਬੇਮੌਤ ਨਾ ਮਰੇ ਵੈਰ ਪਾ ਕੇ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਜੱਗ ਤੇ ਤੂੰ ਐਵੇਂ ਬੇਮੌਤ ਨਾ ਮਰੇ ਵੈਰ ਪਾ ਕੇ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਜੱਗ ਤੇ ਤੂੰ ਐਵੇਂ ਬੇਮੌਤ ਨਾ ਮਰੇ ਵੈਰ ਪਾ ਕੇ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਜੱਗ ਤੇ ਤੂੰ ਐਵੇਂ ਬੇਮੌਤ ਨਾ ਮਰੇ ਵੈਰ ਪਾ ਕੇ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਜੱਗ ਤੇ ਤੂੰ ਐਵੇਂ ਬੇਮੌਤ ਨਾ ਮਰੀ ਜਿਹੜੀ ਬਣ ਜਾਵੇ ਮੂੰਹ ਉੱਤੇ ਲਾਨਤ ਤੂੰ ਇੰਜ ਦੀ ਨਮਾਜ਼ ਨਾ ਪੜੇ ਕਿਆ ਕਹਿਨੇ ਕਿਆ ਕਹਿਨੇ ਕਿਆ ਕਹਿਨੇ ਬਈ ਲੱਖਾਂ ਸਲਾਮ ਨੇ ਬਈ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾ ਦੋਵੇ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਇੱਕ ਵਾਰੀ ਸਾਰੇ ਸਾਰੇ ਹਲਾਲੀ ਬੋਲੋ ਹਾਦਰੀ ਜਿਹੜੀ ਬਣ ਜਾਵੇ ਮੂੰਹ ਤੇ ਲਾਨਤ ਤੂੰ ਇੰਜ ਦੀ ਨਮਾਜ਼ ਨਾ ਪੜੀ ਰੇਲ ਵਾਕਿਆ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ ਭਾਈਜਾਨ ਬਾਬਾ ਜੀ ਜਿੱਥੇ ਮੇਰਾ ਗਰੀਬ ਖਾਨਾ ਹੈ ਇੱਕ ਦੋ ਗਲੀਆਂ ਛੱਡ ਕੇ ਨਾ ਚਾਚਾ ਜੀ ਉੱਥੇ 21 ਰਮਜ਼ਾਨ ਨੂੰ ਹਰ ਸਾਲ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਤਬੂਤ ਗੁਜ਼ਰਦੀ ਉਸ ਗਲੀ ਦੇ ਵਿੱਚੋਂ ਬਈ ਸਰ ਚਾਵਣਾ ਪਹਿਲੇ ਬਾਬਾ ਜੀ ਉਸ ਘਰ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ ਛੋਟਾ ਅਤੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਹੋਇਆ ਉਹ ਜਵਾਨ ਆਪਣੀ ਮਾਂ ਦੇ ਕੋਲ ਆ ਕੇ ਆਖਣ ਲੱਗਾ ਅੰਮਾ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਸ਼ੀਆਂ ਦੇ ਮੌਲਦ ਤਬੂਤ ਆਪਣੀ ਗਲੀ 'ਚੋਂ ਨਹੀਂ ਲੰਘਣ ਦੇਣਾ ਬਈ ਸਰ ਚਾਵਣਾ ਲਿਆ ਹੁਸੈਨ ਮਾਂ ਵੇਖ ਕੇ ਆਖਣਗੀ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਇੰਨੀਆਂ ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਕਰਦੀ ਅੰਮਾ ਨਹੀਂ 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 ਜੋ ਕੁਝ ਮਰਜ਼ੀ ਹੋ ਜਾਏ ਜਿਤਨੀ ਦੇਰ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ ਮੈਂ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ੀਆਂ ਦੇ ਮੌਲਦ ਤਬੂਤ ਆਪਣੀ ਗਲੀ 'ਚੋਂ ਨਹੀਂ ਲੰਘਣ ਦੇਣਾ ਸਰ ਚਾਵਣਾ ਲਿਆ ਹੁਸੈਨ ਜਿਹੜੀ ਮਾਂ ਗੱਲ ਕੀਤੀ ਨਾ ਉਹ ਗੱਲ ਮੈਨੂੰ ਬੜੀ ਪਸੰਦ ਆ ਗਈ ਤੇ ਮੇਰੇ ਦਿਲ ਚਾਰ ਮਾਂ ਦਾ ਉਹ ਜਵਾਬ ਤੁਹਾਡੀਆਂ ਝੋਲੀਆਂ ਤੱਕ ਪਹੁੰਚਾਵਾਂ ਜੁਲ ਪੁੱਤਰ ਆਖੇ ਸ਼ੀਆਂ ਦੇ ਮੌਲਾ ਤਬ ਦਾ ਤਬੂਤ ਮੈਂ ਗਲੀ 'ਚ ਨਹੀਂ ਲੰਘਣ ਦੇਣਾ ਮਾਂ ਪੁੱਤਰ ਦੇ ਪਾਸੇ ਮੁਖਾਤਬ ਹੋ ਕੇ ਆਖਰੀਏ ਜਿਹਦੇ ਆਂਗਨ ਦੀ ਤਤਹੀਰ ਮਸ਼ੀਅਤ ਦਾ ਪਰਦਾ ਹੋਵੇ ਲੱਭ ਸੁਣਾ ਮਾਂ ਪੁੱਤਰ ਦੇ ਪਾਸੇ ਮੁਖਾਤਬ ਹੋ ਕੇ ਆਖਰੀਏ ਜਿਹਦੇ ਆਂਗਨ ਦੀ ਤਤਹੀਰ ਥੋੜੀ ਜਿਹੀ ਇੱਕੋ ਕੰਮ ਕਰੋ ਜਿਹਦੇ ਆਂਗਨ ਦੀ ਤਤਹੀਰ ਮਸ਼ੀਅਤ ਦਾ ਪਰਦਾ ਹੋਵੇ ਜਿਹਦੇ ਆਂਗਨ ਦੀ ਤਤਹੀਰ ਮਸ਼ੀਅਤ ਦਾ ਪਰਦਾ ਹੋਵੇ ਜਿਹਦੇ ਚਿਹਰੇ ਨੂੰ ਕੁਰਾਨ ਸਵਾਬ ਲਈ ਪੜਦਾ ਹੋਵੇ ਜਿਹਦੇ ਚਿਹਰੇ ਨੂੰ ਕੁਰਾਨ ਸਵਾਬ ਲਈ ਪੜਦਾ ਹੋਵੇ ਇੱਜ਼ਤ ਜਹਿੰਦੀ ਆਜ਼ਾਨ ਕਰੇ ਸਲਵਾਤ ਜਦੇ ਤੇ ਜਜ਼ਦਾਨ ਪੜੇ ਰੱਬ ਵਰਗੇ ਦੀ ਓ ਰੱਬ ਵਰਗੇ ਦੀ ਰੱਬ ਵਰਗੇ ਦੀ ਕਰਕੇ ਬੁਰਾਈ ਤੂੰ ਅੰਮੀ ਨੂੰ ਜ਼ਲੀਲ ਨਾ ਕਰ ਕਿਆ ਬਾਤ ਏ ਕਿਆ ਬਾਤ ਏ ਕਿਆ ਬਾਤ ਏ ਨਾ ਹੱਥਾਂ ਦੀ ਬਾਈ ਲੱਖਾਂ ਸਲਾਮ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਮਿਲ ਕੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਸਰਕਾਰ ਤੁਹਾਡੀ ਨਸਲਾਂ ਤੇ ਰਾਮ ਫਰਮਾਵੇ ਕੋਈ ਵੀ ਅਲੀ ਉਨ ਵਲੀ ਉੱਲਾ ਪੜਨ ਵਾਲਾ ਕਿਸੇ ਕਮੀਨੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਹੋਵੇ ਲਓ ਜੀ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਬੱਚੇ ਪੇ ਦੱਸਦੇ ਨੇ ਉਸਤਾਦ ਜੀ 35 ਮਿੰਟ ਹੋ ਗਏ ਨੇ ਪੜਦੇ ਆ ਨਾ ਕਰਦੇ ਵੀ 35 ਮਿੰਟ ਹੋ ਗਏ ਨੇ ਪੜਦੇ ਆ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਵਿੱਚ ਇੱਕ ਸ਼ੇਰ ਹੋਰ ਸੁਣੋ ਜਸ਼ਨ ਮਨਾਉਣ ਵਾਲਾ ਫਿਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਾਣੇ ਯਾ ਅਲੀ ਫਿਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਰੀਤ ਮੁਲਾਕਾਤ ਬਾਕੀ ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਪਹਿਲਾਂ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕੀਤੀ ਜਸ਼ਨ ਸੁਣੀ ਦਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜਸ਼ਨ ਮਨਾਈ ਦਾ ਹੁੰਦਾ ਅਤੇ ਰਲ ਮਿਲ ਕੇ ਜਸ਼ਨ ਮਨਾਉਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਨਾ ਜਿਸ ਨੂੰ ਜਿਤਨੀ ਖੁਸ਼ੀ ਹੈ ਮੁਰਸ਼ਿਦ ਅਲੀ ਦੀ ਆਮਦ ਦੀ ਉਸ ਉਤਨਾ ਝੂਮ ਝੂਮ ਕੇ ਜੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ 11 ਜ਼ਿਕਾਤ ਵੀ ਇਸੇ ਮਕਾਮ ਤੇ ਜਸ਼ਨ ਇਮਾਮ ਰਜ਼ਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਮੁਲਕ ਦੇ ਮਦਾ ਖਾਨ ਨੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਹਕੀਰ ਵੀ ਨੌਕਰੀ ਕਰਾਂਗਾ ਜਸ਼ਨ ਮਨਾਉਣ ਵਾਲਾ ਬਾਬਾ ਜੀ ਇੱਕ ਸੀਧਾ ਬਜ਼ੁਰਗਾਂ ਬਾਹੀਆਂ ਤੱਕ ਪਹੁੰਚਾਉਣ ਲੱਗਾ ਅਤੇ ਫਿਰ ਜਾਣੇ ਯਾ ਅਲੀ ਪੜੀਏ ਲਾਲਾ ਜੀ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ ਜਸ਼ਨ ਮਨਾਉਣ ਦਾ ਕਾਬੇ ਨੇ ਸਜਦਿਆਂ ਦੀ ਸਰ ਤੇ ਬਣ ਲਈ ਦਸਤਾ ਸਜਦੇ ਸਰ ਤੇ ਬਣ ਲਈ ਦਸਤਾ
مرتضی اندر رب دا ہویا دیدار، رب دا ہویا دیدار، نور جلی نل خوف علی نل، نور جلی نل خوف علی نل، پھٹ گئے دیوار کعبے سجدے دے۔ کیا کہنے بھائی بابا جی، نور جلی نل خوف علی نل ہاتھ گئی دیوار، آخری حلالی تھی سر جاؤ بارگاہ دے وچ جشن منان واسطے حلالیاں موالن اجتماع دا ممبر دے حسین تے کھلوتا، آخری مات بھی دے سر جاؤ پھر شفقت دا تواڈی موجودگی دے وچ فائدہ چاہ کے اے شیر پڑھن دا حق رکھدا ہے۔ تواڈے نوکر گل کریا کرے، اس بارگاہ وچ بہ کے ایمان نوں تولیا کر، کیویں لالا کیمرے والا کیمرہ مارو پھر آخو، اس بارگاہ وچ بہ کے ایمان تولیا کر، جدوں آوے علی دانا ہاتھ جا کے بولیا کر، پھر کیا کرنا ہے اور کی کرنا ہے، بولیا کر ہر موزی سڑ جائے گھر بیٹھا مر جائے، ہر موزی سڑ جائے گھر بیٹھا مر جائے، اٹھ کے نارا مار کعبے میں سجدے دی، او کیڈا کرم کمایا سخی لال نے، کیڈا کرم کمایا لال نے، کیڈا کرم کمایا، ہاتھ اٹھا مل کے علی لال کلندر، چاہ کے مل کے بولو بولو علی لال کلندر، ناہید آباد جا گنا بھی عرض کر سب ممبر تے تشریف لے آؤ، تشریف رکھو جی، تشریف رکھو، درود شریف آواز بلند، اللہم صلی اللہ محمد و آل محمد، آفتاب الاکرین ماتاب الاکرین شہنشاہ قصائے جناب سید تاہور عباس شیرازی بازیت سید زوریت عمران شیرازی نے چھوٹے بھائیوں